ختم نبوت پر قربان شدائی گرانو او خبو اوریدونکو دا خپلی او رنگین نظم دا ختم نبوت پا آواز دا قاری شوقین بچا وړاندې کیږي ریکارډینګ حذیفه اسلامی اسٹوڈیو کامران مارکیٹ نوی اڈا مردان دا اسٹوڈیو دا رابطے نمبر دے 0302-8336-727 ختم نبوت پر قربان شدائی زا محمدی مولا زا محمدی زا محمدی مولا زا محمدی ختم نبوت پر قربان شدائی زا محمدی مولا زا محمدی زا محمدی مولا زا محمدی ختم نبوت قدا سمر حسن دار دادار مومن بزرگی نقش دا کلار دادار مومن بزرگی نقش دا کلار نو پدغی لارتنو کتا ولار نسب تندی پدغی لارتنو کتا ولار نسب تندی زا محمدی مولا زا محمدی زا محمدی مولا زا محمدی ختم نبوت پر قربان شدائی زا محمدی مولا زا محمدی زا محمدی مولا زا محمدی یوان صحابہ من ما ټول د اسمان ستوري دي وان صحابہ من ما ټول د اسمان ستوري دي وان امتيانو لبلبل د رحمت سوري دي وان امتيانو لبلبل د رحمت سوري دي زي خاک پایم او زي سپاهي زا محمدی مولا زا محمدی زا محمدی مولا زا محمدی ختم نبوت پر قربان شدائی زا محمدی مولا زا محمدی زا محمدی مولا زا محمدی دیچ پل پی آخر زمان دسرتیر ظلمی دیدا کبیرو شاگردان داد لڈیر ظلمی دیدا کبیرو شاگردان داد لڈیر ظلمی نوروان دا کبیرو پلار زاد ننوتیم روان دا کبیرو پلار زاد ننوتیم زا محمدی مولا زا محمدی زا محمدی مولا زا محمدی ختم نبوت پر قربان شدائی زا محمدی مولا زا محمدی بچا شو سلوائی نقش بندی قادری مذهب کی نعمان فمسلک بند حنفی مذهب کی نعمان فمسلک بند حنفی زف قافل حسان زف قافل حسن تاحنا بريما زا محمدي مولا زا محمدي زا محمدي مولا زا محمدي ختم نبوت